آمين. مقبولة ومرضية منا ولا إلى حضرة حبيبنا شفيع المصطفى صلى الله عليه وسلم. وإلى حضرات جميع الأنبياء والأولياء والعلماء والشهداء والصديقين والصالحين آمين. خاصة إلى حضرات من نبيناهم وقصدناهم يا رب العالمين. آمين. اللهم وإلى حضرات من ماتوا منا ولمن ماتوا من جمعياتنا آمين. ولمن دفن في محلتنا ولجميع الموتى من المؤمنين والمسلمين كلهم أجمعين. اللهم بحقهم وبجاههم اللهم يسر عسيرنا وسهل أمورنا. آمين. اللهم قل حوائجنا اللهم اهد ديوننا اللهم اشف أمراضنا. آمين. اللهم بارك لنا في جميع أمورنا خصوصا في اجتماعنا هذا. آمين. اللهم انزل البركة فينا وفي بيت أخينا. آمين. بركة تامة كما باركت على عبادك الصالحين. آمين. آمين. اللهم افتح لنا أبواب الخير والبركة والسلامة والعافية في الدين والدنيا والآخرة. آمين. اللهم اغفر لنا وارحمنا ولوالدينا ولجميع المؤمنين والمؤمنات. آمين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات والأموات. آمين. اللهم أطعم من أطعمنا واسق من سقانا من طعام الجنة. آمين. واسق من سقانا من طعام الجنة وشرابها يا رب العالمين. آمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. آمين. പഠിച്ചവനെ തങ്ങൾ പാപ്പ തന്ന ഈ ഖിയാഫ നീ കബൂലാക്കണം. ഞങ്ങളുടെ എല്ലാ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കണം. ആമീൻ. ഈ കുടുംബത്തിലെ ഹൈറും വർക്കത്തും തങ്ങൾ പാപ്പാന്റെ ഭാര്യക്കും മക്കൾക്കും തങ്ങൾ പാപ്പാക്കും കുടുംബങ്ങൾക്കും എല്ലാവർക്കും ആമീൻ. ഞങ്ങൾക്കും പ്രധാനം ചെയ്യണം തമ്പുരാനെ. എല്ലാ രോഗങ്ങളും വിഷമങ്ങളും രക്ഷപ്പെടുത്തി തരണം. ആമീൻ. എല്ലാവിധ ഹൈറാത്തുകളും ചെഞ്ഞ് തന്നുള്ള കാക്കണമല്ല. ആമീൻ. കടങ്ങളൊക്കെ വീട്ടിൽ തന്നെ ആമീൻ. എല്ലാ കാര്യങ്ങളും നീ ആമീൻ. പഠിച്ചവനെ നീ കബൂലാക്കണമല്ല. ആമീൻ. ഈ മാസം ബർക്കത്താക്കപ്പെട്ട മാസമാണ്. ഞങ്ങൾക്ക് ഇനി ബർക്കത്ത് ചെയ്യാനുള്ള ആമീൻ. റമദാൻ ഞങ്ങളിലേക്ക് എത്തിച്ചേരാനുള്ള ആമീൻ. നല്ല ഹൈറാത്ത്